صل على سيدنا محمد سيد المرسلين وعلى سيدنا حضرة خاضع قاسما لكلمة استيادما لفعل إمامة الجلال والعين الخامس أي خدا منا اللهم آمين أي خدا منا رحم دار پر محمد مصطفى صلى الله عليه وسلم رحم دار پر محمد مصطفى آمين মাইনি বামু সবদার স্পন্দনে তবে আছে হলদে মুক্তে লাই মুক্তা আমিন মেহের করকে আলী হাদি আমিন I don't know how to live. तुम्हारे काले मेरा आया शायद देखा दुश्मनी मत करो खुदरो देखा था हुदाई पानी में पूरा कर दिया हमारे राह पहुंच गया ये मुल्क के आखिरी बना तेरे खाता और कभी रहा कुछ लेके आते سيبتلى الباب وقد حجائب وغير حجائب موجودة أو خزايا حديث فريق خزا إسمان الله ولي هندي وشتاء حجائب الدين حجائب الدين أنتي وشتاء طبقات في قبل هديه أو لجمد المحومي إلهي دل کرو شرکا تمہارے رائے ناصرت کیا مطلب دین کامل دور ہو جلوتے سناجت سے دنیا کی تمام علم الہدا کی حضرت محمود رسول سرور دنیا ہوتی اور جمال الدین زمان سے بتا محمد حضرت یحییٰ حلقان مسلم دبائل شاہ نمالولی ہونی دوقت مقبول خدا کے واسطے دنیا کا وسیلہ دین و دنیا کا وسیلہ بلال فقردی حضرت شاہد میں رحمت حضرت حسن محمد رہنما صالح کا بخیاری کا آمین حضرت سائد جوائر بابا بلبولے بھاگے آئے آصف علی سالم آمین یا الہ